اج اساں جیڑا ہے نا، کل اے سائیڈ کمپلیٹ کیتی تے اج اساں اے شروع کیتا۔ اے جتنا وی ہے نا، جتنے خانے بنائے وے سے، انہاں وچ روں کٹی نا پایا وچ۔ اے دیکھو، ہن انشاءاللہ نماز پڑھی اچھاں ظہر نی، تے پھر شروع کرنا پھٹے لانا پلستر بورڈ۔ اے تیار ہوئی گیا جی، اس نے وچ انسولیشن پائی تے اپر میخاں لائی اوڑیاں۔ تے جتھے دیوار آئی، دیوار پر اسکرو تے نہیں لگنے نا، اتھا اے دوائی لاؤ۔ تے جس طرح اے میں اے ڈٹ ڈٹ پائے نا، اس نے اپر ادھر میخاں نہیں، اسکرو نہیں لگی سکنے۔ اس طرح لاؤ، اس طرح اے نال گلو ہوئی جاسن، پھر پھٹے جیڑا نا کرن نہیں لگے۔ جس لے پھٹے لائی رہو نا، اس نے پر او جس پلستر کی سوراخ ہونا نا، او تساں جتھے جتھے جوائنٹ پے ہوئے نا، اتھے اتھے تساں لاؤ۔ تے پھر جیڑا فلر ہونا نا، اس فلر نال جیڑا ہے نا، اس کی فل کرو، کیونکہ جتنے پھٹے ہیں نا، پھر او سارے اکٹھے ہوئی جانے۔ تے مطلب اے ہویا کہ پھر جتنا لگا ہوا نا ہالے وچ، اے سارے یک جان ہوئی جانے۔ تے انہاں نے اپر پھر تساں جیڑا ہے نا، سکیمنگ کرائی سکنے ہو۔ تے پھر اے سارا سمجھو کہ ایک پکی دیوار بنی گئی۔ اگر تساں کی ویڈیو اچھی لگی، اس چینل کی سبسکرائب کرو، لائک کرو تے شیئر کرو، تے بیل آئیکن کی کلک کرو۔ Thank you very much.